اللهم إنا اللهم إنا نستعينك نستعينك ونستغفرك وأستغفرك ونستغفرك ونستغفرك ونؤمن بك ونؤمن بك ونتوكل وتوكل ونتوكل ونتوكل وتوكل عليك عليك ونثني ونثني عليك الخير عليك الخير ونشكرك ونشكرك ولا نكفرك ونكفرك ونخلع ونخلع ونترك ونترك من يفجرك من يفجرك اللهم إياك نعبد نعبد ولك نصلي نصلي ولك نصلي ونكل صني ونسجد ونسجد وإليك والغيب نسعى نسعى ونحفد ونحفظ ونرجو ونرجو رحمتك رحمتك ونخشى ونخشى عذابك عذابك إن عذابك إن عذابك بالكفار بالكفار ملحق. مهلك. Okay, try again. اللهم إنا اللهم إنا نستعينك نستعينك ونستغفرك ونستغفرك ونؤمن بك ونؤمن بك ونتوكل ونتوكل please ونتوكل عليك عليك ونتوكل ونتوكل no ونتوكل try again ونتوكل please follow this word ونتوكل عليك ونثني عليك الخير عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد
ونرجو ونرجو رحمتك برحمتك ونخشى ونخشى عذابك عذابك إن إن عذابك عذابك بالكفار بالكفار ملحق. ملحق. Okay. Okay, Rafin. Okay. Okay, Rafin. This lesson memorize, please. Yeah. Okay, promise. This lesson memorize. Okay. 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 Allah Hafiz, my son. Graphics. Assalamu alaikum warahmatullah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Wa alaikum assalam. Okay, bye. Allah Hafiz.